कौन से पारे का जायजा है? 5 पारे। माशाल्लाह जी माशाल्लाह। ये जी बच्चा आया है जी, इसके 5 सिपारे का जायजा देने के लिए आया है। तो बड़ी बात है, ये हाफिज नहीं है, गैर हाफिज है। तो 5 सिपारों का जायजा देने आना गैर हाफिज के लिए बड़ी बात होती है। तो कितने अरसे में हो गए बेटे 5 सिपारे? 3 साल 4 महीने। 4 महीने में जी 5 सिपारे मुकम्मल। और फिर आज उनका जायजा देने के लिए आए हैं। देखते हैं कैसा जायजा देता है। अल्लाह ताला जो है इनके साथ मदद फरमाए और ये जायजे में कामयाब हो जाएं, क्योंकि ये फिर 5 सिपारे में कामयाब होंगे फिर आगे जा सकते हैं। ठीक है ना जी? तो 5 सिपारे अगर जायजे में कामयाब नहीं होते हैं तो कल दोबारा जायजा होगा, और जब तक ये कामयाब नहीं होते आगे नहीं जा सकते। अच्छा चलिए देते हैं इनका जायजा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनू ला यस्खर क़ौमुम मिन क़ौमिन असा अन यकूनू ख़ैरन मिनहुम। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهم ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل أيحب أحدكم أن يأكل बीच में छोड़ रहे। أيحب أحدكم أن يأكل आगे क्या है? أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. बस माशाल्लाह जी माशाल्लाह, आप एक सिपारे में तो कामयाब हो गए। आगे है जी दूसरा सिपारा। क़ाल फ़मा ख़त्बुकुम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। أفرأيت الذي تولى وأعطى قليلا وأكدى. بسم الله الرحمن الرحيم. أفرأيت الذي تولى وأعطى قليلا وأكدى أعنده علم الغيب فهو يرى أم لم ينبأ بما في صحف موسى وإبراهيم الذي وفى ألا تزر وازرة وزر أخرى وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى ثم يجزاه الجزاء الأوفى وأن إلى ربك المنتهى وأنه هو أضحك وأبكى وأنه هو أمات وأحيا وأنه خلق
बस माशाल्लाह जी, 2 सिपारों में कामयाबी हो गई जी बच्चे। क्या नाम है बेटा आपका? जुहैर। ये बच्चा बड़ा नाइस बच्चा है जी। ये बड़ा मेहनती बच्चा है, नाइस बच्चा है, छुट्टी भी नहीं करता है। तो आप देखें इसका नतीजा इसके सामने है, इसका फल इसको मिल रहा है इसकी मेहनत। अच्छा जी, आगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वकअय्यिन मिन क़र्यतिन अतत अन अम्रि रब्बिहा व रुसुलिही فحاسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا. بسم الله الرحمن الرحيم. وكأين من قرية أتت عن أمر ربها ورسله فحاسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا فذاقت وبال أمرها وكان عاقبة أمرها خسرا. أعد الله لهم عذابا شديدا فاتقوا الله يا أولي الألباب الذين آمنوا قد أنزل الله إليكم ذكرا رسولا يتلو عليكم آيات الله مبينات ليخرجكم من الظلمات إلى النور وإن الله بكم لرءوف رحيم. من الظلمات إلى النور. من الظلمات إلى النور ومن يؤمن بالله ويعمل صالحا يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا. बस जी माशाल्लाह। अच्छा जी, 3 सिपारों में कामयाब हो गए बेटा आप। अभी आपके पीछे बच गए हैं 2 पारे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا. بسم الله الرحمن الرحيم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا. ألم تروا كيف خلق الله 7 سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا والله أنبتكم من الأرض نباتا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا والله جعل لكم الأرض بساطا لتسلكوا منها سبلا فجاجا. قال نوح رب إنهم عصوني واتبعوا من لم يزده ماله. अच्छा जी बस माशाल्लाह जी माशाल्लाह। क्या नाम था? जुहैर भाई, आपको माशाल्लाह बहुत ग्रेट हो। आपकी तो एक गलती भी नहीं है अभी तक और आपका आखिरी पारा रह गया। अच्छा चलो। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। فأما الإنسان
الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن. بسم الله الرحمن الرحيم. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن. وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن. كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما. كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. ماشاء اللہ ماشاء اللہ. زہیر بھائی آپ نے تو کمال کر دیا ہے. ماشاء اللہ. آپ کو پورا نام محمد زہیر ہے؟ زہیر احمد ہے. ماشاء اللہ آپ کو تو سارے سوال یاد ہیں. سامعین یہ بچہ 5 سپاروں کا اس نے جائزہ دیا ہے اور آپ نے سماعت کیا ہے کہ ماشاءاللہ 5 سپاروں میں ایک بھی غلطی اس کی نہیں آئی. اور صرف یادداشت نہیں ہے, اس کا لہجہ بھی آپ دیکھ لیں. اب چھوٹا سا بچہ ہے, وہ کہ لہجہ وہ اس طرح نہیں ہے جس طرح آپ کو فی الحال پڑھایا جا رہا ہے, لیکن تھوڑا سا اس سے ملتا جلتا ضرور ہے. لیکن اس عمر کے بچے کے لیے اتنا لہجہ بھی کافی ہے. اور پھر آپ ان کے تلفظ دیکھیں, ان کے مخارج دیکھیں, ان کے غنّے دیکھیں, ان کے اخفاء دیکھیں, اور سب سے بڑی بات یہ ہے کہ آپ ان کا کانفیڈنس دیکھیں کہ تھوڑا سا بھی وہ ہچکچانا اور تھوڑا سا بھی ڈرنا, پریشرائز ہونا بالکل اس کے اندر نظر نہیں آتا ہے. اس کے پیچھے ایک تو اس کی اتنی ہمت ہے, دوسرے اس کے ساتھ سے کرام کی محنت ہے. تو اللہ تعالیٰ مزید ان کو توفیق بھی عطا فرمائے, آپ حضرات بھی دعا فرمائیں کہ اللہ تعالیٰ مزید قرآن صحیح طریقے سے پڑھنے کی توفیق عطا فرمائے. یہ میری طرف سے ان کو جو ہے نا جی 100 روپے کا انعام بھی دیا جا رہا ہے, باقاعدہ اس کے اوپر لکھا بھی ہوا ہے. اور یہ انعام چھوٹا بڑا نہیں ہوتا, انعام ہوتا ہے. یہ دیکھنا چاہیے کس کی طرف سے اور کس بنیاد پر ہمیں ملا ہے. اور یہ قرآن پڑھنے کی برکت سے استاد کی طرف سے یہ انعام اس کو ملا ہوا ہے, اور میں انشاءاللہ اس کو یہ انعام بھی دوں گا. زبیر